نال ہے کہ کوئی آوے، مچھی کھاوے، لیکن میرے کوں لڳدے اڄ جیڑھی گرمی ہے، بالکل ہی پہنچے ہیں۔ دریا دے وچ تھوڑا تھوڑا پاݨی ہے تاں سہی، لیکن اڳے والی پچھلے سال جیویں آئے کھڑے ہیں، ہیڈ دی تہاکوں روٹین شاہ زیب بھائی ݙکھائی ہوسی مزید، باقی اڳاں ڄلسوں مزید اتھاں کن وی ہیڈ the تہاکوں ݙکھیسوں سین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے سٹارٹ۔ دوستو، تساں سمجھدے پئے ہوسو کہ اڄ اے جیڑھا تاں کشے تے چڑھیا ودے تے اڄ کیویں ولاگ سٹارٹ کریندا پئے۔ دوستو، میں تہاکوں ݙساوݨ والا ہاں کہ اڄ میکوں لڳ ڳئی ہے جیک گاݙی تے اڄ آپاں ویندے پئے ہیں، کتھاں ویندے پئے ہیں، او وی تہاکوں میں اڳاں ڄلدے ݙسیناں۔ فی الحال میں گݙی تہاکوں ݙکھا گھناں پہلے فرسٹ آف آل، اور اپݨے دوستاں نال ملوا گھناں، میرے نال کیڑھے کیڑھے دوست ہن۔ تے فی الحال میرا ساتھ ݙیندا پئے شاہ زیب بھرا، او تاں تہاکوں پتہ ہے آلریڈی میرے کٹھے ہی ہوندے۔ تے باقی ساݙے نال اے بھائی وی ساتھ ݙیندے پئن۔ تے اے اپݨی گݙی ہے جیک گاݙی ماشاءاللہ۔ تے آپاں اس ٹائم فی الحال ڈرائیونگ سیٹ تے ٻیٹھے ہیں تے گݙی کوں چھکی ویندے ہیں تے آپاں اڄ ویندے پئے ہیں کیا لوڈ کرݨ، انار لوڈ کرݨ ویندے پئے ہیں۔ تے ویندے کیڑھے پاسے پئے ہیں؟ آپاں ویندے پئے ہیں جلال پور والے پاسے ویندے پئے ہیں۔ اتھوں آپاں کریسوں انار لوڈ۔ اور جیڑھا یار دوست گھدی وینداں، انہاں کوں میں صرف جسٹ اے آکھیم میں کہ یار ڄلو پئے میرے نال، چلو گپ شپ لئی ویسوں۔ تے ݙوجھی ڳالھ ہے تہاکوں انار وی کھوائی آواں۔ تے ایں واسطے انہاں کوں گھدی وینداں، ول ماحول بݨیا ویندے، چس بݨی ویندی ہے۔ باقی نال نال تساں راہسو، جنہاں حال تک وی راشد بھائی ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، لائک، شیئر۔ تے ول ویڈیو اڄ دی اونویں مزیدار ہے، اونویں مزیدار ہے۔ باقی تہاݙے نال نال میں روٹین وائز تہاکوں ݙسیندا ڄلساں۔ بسم اللہ پڑھ تے ایویں آندے پئے سے تے اڳوں آ ڳئے نے سئیں پٹرولنگ پولیس والے، ماشاءاللہ چالان وی سارا کر ݙتے نے، سامݨے کھڑن تے او چیک کرو۔ ماشاءاللہ ساݙے پاکستان دے فخر تے چالان وی ساݙی گݙی دا کر ݙتے نے، لائسنس وی ہئی، ہر چیز ہئی۔ بہرحال چالان دا ول انہاں کرنا ہے، انہاں دا حق ہے، آخر دھپ دے وچ کھڑے ہن، چالان دا انہاں دا حق بݨدا ہے۔ چالان دا انہاں کر ݙتے، کوئی مسئلہ کائنی۔ اساں او پٹرولنگ والے بھراواں کوں سویرے سویرے انہاں کوں ݙتے سے کوئی پیسے، 4 آنے ݙتے سے، کیونکہ گݙیاں کڈھیاں سے سویرے، روزی دو ویندے پئے سے، پہلے روزی انہاں کوں ݙتی سے، اوندے بعد ول اساں روانہ تھئے ہیں۔ تے الحمدللہ ہݨ پہنچ آئے ہیں اساں اس ٹائم جلال پور روڈ دے اُتے۔ تے اے سامݨے جلال پور روڈ تے اڄ ماشاءاللہ موسم وی خوبصورت بݨیا کھڑے۔ تے اڄ آپاں ڄلدے پئے ہیں، کتھاں ڄلدے پئے ہیں؟ ہیڈ پنجند دے، ہیڈ پنجند دے ڄلدے ݙیہدے پئے ہیں کہ کیسا اتھاں کن موسم ہے اور دریاواں دے وچ پاݨی کیویں ہے، کیسا پاݨی ہے، پاݨی دے وچ زیادہ دریاواں دے وچ او ہے کائنی۔ تے او وی میں تہاکوں ڄلدے ݙکھیساں سارا کجھ پراسیس۔ فی الحال اساں ایویں بالکل جھانگڑ دے بالکل ہی قریب پہنچے ودے ہیں۔ باقی مزید تہاݙے نال ایویں ویڈیو شیئر کریندا ویساں۔ دوستو، اساں اوں جگہ تے پہنچ آئے ہیں جیڑھی جگہ تے لوگ روزانہ دی او کریندن، روزانہ آہدن سئیں اساں جھانگڑے تے ونڄݨے، جھانگڑے تے ونڄݨے۔ جھانگڑے دے حالات تہاکوں میں ݙکھاواں۔ اے سئیں جھانگڑے دے حالات ہی وے، مچھی والے بالکل ایویں راہ تکیندے کھڑن مچھی والے تے کوئی آوے مچھی کھاوے، لیکن میکوں لڳدے اڄ جیڑھی گرمی ہے ایندی وجہ کنوں اڄ عوام کجھ ہے کائنا۔ باقی اساں پہنچ آئے ہیں اس ٹائم دریا ستلج دے اُتے، بالکل ہی پہنچ آئے ہیں۔ دریا دے وچ تھوڑا تھوڑا پاݨی ہے تاں سہی، لیکن اڳے والی پچھلے سال جیویں پاݨی ہے نا، اونویں کائنی۔ بھائی اللہ رحمت کرے پاݨی چڑھے نا، کیونکہ فصلاں پکیاں کھڑن، کہیں کوں نقصان نہ ہووے۔ تے اساں تاں ایہا دعا منگدے ہیں کہ اے سیلاب کوں بچاوے اللہ سئیں۔ باقی ݙوجھی ڳالھ ہے، میں تہاکوں دریا ستلج ہݨ ݙکھیندا پیاں، ایندے وچ پاݨی دی سطح ہے بلند۔ فی الحال ݙیکھو سامݨے دریا، دریا دے وچ پاݨی کافی حد تک آندا پئے۔ باقی اللہ خیر کریسی کہ ایں سال نقصان نہ تھیسن جیڑھے پچھلے سال نقصان تھئے ہن، اللہ خیر کریسی۔ اے سئیں دریا ستلج تے آپاں پہنچ آئے ہیں اس ٹائم۔ تے اپݨی ہک گݙی اڳوں ویندی پئی ہے، آپاں پچھوں ودے ہیں، کیونکہ آپاں تہاکوں پتہ ہے ول میں کہ ویوراں کوں بور نہ تھیوݨ ݙیواں، مزے مزے تے انہاں کوں لوکیشناں ایویں ݙکھیندا ڄلاں کہ ول ایں نہ آکھن بھئی ویندا پئے تے چساں نہیں چویندا ساکوں، ساکوں ݙکھیندا نہیں کہ کتھاں پہنچے، کتھاں نہیں پہنچے، کیا راز ہے۔ تے میں کہ سارا کجھ ݙکھیندا ڄلاں۔ تے ڄلدے پئے ول اڄ ہیڈ پنجند دی سیر وی دوستاں کوں نال کرویساں کہ ہیڈ پنجند دے سیر کیویں، ہیڈ پنجند دے کیا روٹین ہے پاݨی دی۔ اڄ جیڑھا تاں کافی ݙینہاں بعد تہاکوں پتہ ہے بھرا تہاݙا گݙی دے اُتے ہے، گݙی دے اُتے کیا ہے تے اڄ تاں سفر ہی نہیں مکݨ جو آندا پیا، بس میں چھکی پیاں، اڳوں ہک بھرا چھکی پئے تے میں ہی چھکی پیاں، نہیں مکݨ جو آندا پیا رستہ۔ میرے نال جیڑھے ہن اے وی تنگ تھئے ٻیٹھے ہن، آہدن یار ساکوں توں رلے گھن تاں آئیں، لیکن اتنی دیر تھیندی پئی ہے، اتنا سفر ہی نہیں مکݨ جو آندا پیا۔ میں انہاں کوں آکھیا، میں کہ یار تھوڑا صبر کرو، سامݨے اے ݙیکھو، اے سامݨے کیا ہے؟ تے سامݨے ہیڈ پنج نند دا بورڈ لڳیا کھڑے، 6 کلومیٹر سارا سفر رہندا پئے۔ اے ہیڈ the سامݨے بن ہے، بن دے بعد انشاءاللہ اے بن تہاکوں ݙکھا ݙتے میں، ایویں سمجھو اڳوں ہیڈ ہی آوݨ والا ہے۔ اچھا راشد بھائی، مبارکاں، ہک تاں اساکوں ٹریٹ ݙتی ونڄے، ساݙے سبسکرائبر بݨ ڳئے پلس۔ انشاءاللہ اے بھراواں دیاں دعاواں ہن، جیڑھے بھرا اساکوں ݙیہدن اور ساݙے چینل کوں سبسکرائب کرن، انہاں کوں ویڈیو اچھا لڳدن۔ تے باقی مزید وی جیڑھے دوست نویں آندن، او راشد بھائی ولاگ کوں سبسکرائب کرن۔ انشاءاللہ، انشاءاللہ ٹریٹ آپاں انہاں دوستاں کوں ݙیسوں اور بھرپور کر تے ݙیسوں۔ اے ڳالھ نہیں، اساں ایں ڳالھ نوں مکردے نہیں۔ شاہ زیب بھائی آکھیا کہ یار تیرے اچھے سبسکرائبر تھی ونڄن، میں ٹریٹ گھنساں تیرے کول۔ میں آکھیا کوئی مسئلہ کائنی۔ تاں اڄ انشاءاللہ ایکوں ہیڈ توں مچھی وی کھویسوں اور دوستاں کوں ݙکھیسوں سہی۔ باقی حال اتھوں ٹینشن نہ گھنو۔ ہݨ تاں خوش ہوئے؟ ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی۔ دوستو، تساں ݙیہدے ٻیٹھے، اے ایویں ݙیکھسن ٻیٹھے، اے آپاں ایویں سفر طے کریندے پئے ہیں۔ ایں ٹائم اساں پہنچ آئے ہیں جی مشہور ترین جگہ، جیڑھی تساں اکثر اوقات سݨدے رہ ویندے ہوسو کہ للو والی موری دا ناں سݨیا ہی ہوسی تساں، اکثر اوقات سݨدے ہیوے۔ زیادہ تر ٹرینڈنگ اچ آئی پئی ہوندی ہے۔ او ہک ٹک ٹاک سٹار ودے تھیا، زاہد مستوئی صاحب، اوندا تساں ناں اکثر سݨیا ہوسی۔ او ہیں جگہ دا ہئی تے اڄ اساں ہوں جگہ تے آئے ودے ہیں۔ تے ول تمام اتھوں والیاں کوں لو you تھی ڳیا، اگر کوئی ساݙی اتھاں ویڈیو ݙیہدے۔ تاں اساں اس ٹائم پہنچ آئے ہیں جناب، للو والی موری دے بالکل ہی اتھوں کراس کیتی ویندے ہیں، کوئی ایویں سمجھو۔ تے اساں ہݨ ہیڈ والے پاسے رواں دواں ہیں۔ تے ہیڈ والے پاسے اساں ایویں سمجھو پہنچ آئے ہیں۔ سامݨے نہریں پن وݙیاں جیڑھیاں ہیڈ توں نکلدیاں پن۔ باقی ایویں ہݨ چند منٹ بعد تہاکوں اپݨا ہیڈ پنج نند دا نظارہ ݙکھیندے پئے ہیں، خوبصورت نظارہ۔ Welcome back دوستو، اساں پہنچ آئے ہیں اس ٹائم ہیڈ پنج نند دے اُتے۔ تے ہیڈ پنج نند دا نظارہ، کیونکہ میں تہاکوں پتہ ڈرائیونگ کریندا ٻیٹھاں، ساکوں اے نظارہ ݙکھیسی شاہ زیب بھائی، تساں نال نال ایندا ݙیکھݨے۔ دوستو، ول میں ایویں گݙی تے سوار تھی وینداں، کیونکہ تہاکوں پتہ ہے ول میں چلیندا ٻیٹھاں گݙی۔ باقی اپݨا سارا سین آپاں کوں ݙکھیندا پئے شاہ زیب بھائی۔ سین اے ݙیکھݨے ہیڈ the, ماشاءاللہ نہراں دے وچ کافی پاݨی ہے اور دریاواں دے وچ تاں اونویں تہاکوں پتہ ہے اڄ کل سیلاب والا ماحول بݨیا کھڑے۔ اے ہیڈ پنج نند دا سین نظارہ تساں ݙیکھ سڳدے وے، گݙی ہک اپݨی اڳوں ویندی پئی ہے، آپاں اوندے پچھوں پچھوں اوندا پیچھا کریندے پئے ہیں۔ باقی سین ݙیکھݨے ہیڈ the, ماشاءاللہ اڄ کیسا پیارا سین ہے۔ ول گݙیاں اساں اتھاں روک ݙتن ہیڈ دے اُتے، میں کہ تھوڑا جیہاں کھڑ تے نظارہ ݙکھایا ونڄے دوستاں کوں، ویوراں کوں، تاکہ پتہ چلے کہ بھئی ہیڈ they پاݨی کتنا ہے، کتنا کینی۔ ول اے ݙو نہراں سئیں نکلدیاں پن دریا دے وچوں، تے انہاں دے وچ پاݨی دا تساں پریشر چیک کرو، پاݨی بہت ظالم ہے۔ اساں تاں نال ڳئے چکر آنے ول ایں واسطے تھوڑا سائیڈ تے تھی ڳیا میں۔ ول اتھاں گݙی روک ݙتی ہے، ول میں مجید بھرا کوں ݙیکھو کیسے چساں چیندا پئے سئیں، ایندا تاں ول ٻیا ہی کیا۔ اے تاں اڄ ایسا خوش تھیا کھڑے، آہدے یار یقین کر توں میکوں گھندیں۔ شاہ زیب بھرا خود خوش تھیا کھڑے کہ یار توں چلو گھدے ہیں، ساکوں چنڳا تھی ڳئے، چلو اساں پچھاں مردے پئے ہاسے اتھاں کن اپݨے علاقے دے وچ، ول گݙیاں سامݨے کھڑیاں تھیاں بھئی چلو اڄ ہیڈ they نظارے گھن گھنسوں اساں ہی، تے نال چلو ویوراں کوں ݙکھا گھنسوں۔ تے ہیڈ they اُتے کافی پاݨی دا بہاؤ زیادہ ہے۔ نہراں ݙیکھو توں کنارے دے نال بالکل زیادہ پاݨی آ۔ کیویں ول میں گݙی تاں سائیڈ تے لئی میں۔ باقی تہاکوں شاہ زیب بھائی سارا کجھ اتھاں ہیڈ پنج نند دا شور تاں پچھوں آندا پیا ہوسی، شور کوں تھوڑا جیہا اگنور کریسو، ول شور تہاکوں پتہ اتھاں سواریاں لنگھدیاں پن۔ باقی ہیڈ تے آئے کھڑے ہیں، ہیڈ دی تہاکوں روٹین شاہ زیب بھائی ݙکھائی ہوسی مزید۔ باقی اڳاں ڄلسوں مزید اتھاں کن وی ہیڈ the تہاکوں ݙکھیسوں سین کیویں آندا پئے اتھوں، ہیڈ the پاݨی دی کیویں روٹین ہے۔ پاݨی تے ماشاءاللہ میکوں نظر آندا پئے، کافی سپیڈ نال پاݨی نظر آندا پئے۔ باقی اڳاں ڄلدے ہیں، ݙیہدے ہیں مزید ہی۔ ݙے، ݙے۔ اس میدان وچوں جا سݨی لے، سݨی لے، سݨی لے، نہیں او بھڄدا علی والا، سوہݨا لڳدے علی والا۔ علی مولا، مولا، علی مولا۔ اساں سئیں اتھاں کن ٻیٹھے ہاسے، ساݙا رابطہ تھیا تھوڑا جیہا اڳاں۔ بھائی جان ہور رابطہ کریندے ٻیٹھن، باقی اتھاں کن ڈھولکے والے تھوڑے جیہے آ ڳئے، شغل بݨائے سے، گݙیاں ساݙیاں، ہک گݙی ٻئی وی ساݙی پچھاں آئی، او وی آ ڳئی، گݙیاں تریہے لائن لڳیاں کھڑن ہیڈ دے اتے۔ بس ول اتھوں روانہ تھیسوں ہݨ۔ اتھوں انار لڳا، اتھاں رابطہ ڳئے تھی، ہݨ اساں اتھوں کن لنگھݨے، شاہ زیب بھائی وی لنگھ ڳئے۔ اے کیڑھی جگہ پتہ نہیں ساکوں پھسا ݙتے نے اڄ۔ ببلے ساکوں ݙتا تاں پھسا ہے، وے ببلا جتھاں ٻیٹھے ہیں پہلے رابطہ کریندے وے، تاں پہلے ݙسیندے وے، اساں ہݨ خوار تھئے کھڑے ہیں اتھاں کن۔ تے ہݨ رابطہ تھی ڳئے، ہݨ بس ول گݙیاں کوں اتھوں روانہ تھیندے پئے ہیں۔ ول تہاکوں اڳوں ہیڈ the نظارہ وی ݙکھیساں۔ فی الحال اتھوں روانہ تھی ڳئے، کافی دیر تھی ڳئی ہے ساکوں اتھاں کن کھڑے ہوئے۔ تے چھوہر میݙے اکے کھڑن، گرمی کنوں چھوہر میݙے کھڑن اکے۔ ہݨ سݨاؤ حال ݙیسو مارکا۔ حال پتلا جیہا ہویا یار۔ اے سارے ببلے دے کم ہی وے۔ ہݨ ایندا شکر ہے چلو آپاں اڳاں کہیں نہیں ونڄ کھڑے۔ اے تاں چلو اتھے ہی رابطہ کر کے تے آپاں کھڑنا پئے ڳئے۔ ہݨ بس اتھوں سلف مریندے پئے ہیں، ہݨ ڄلدے پئے سدھا اتھاں۔ باقی جیڑھا اڳوں ہیڈ the نظارہ ہے نا، او باقی تاں ݙکھاوݨے، ٹھیک ہے؟ اتھاں کن ڈھولکے والا نال ہی شغل لڳ ڳیا اپݨا۔ چل بھئی مار استاد، سلف اڳوں مریسیں نا میاں، گرمی کھاندی ہے۔ ول دوستو، اتھاں ہی کافی دیر، اتھاں کن آ ڳئن ساݙے کول ملنگ لوک، تھوڑی جئی انہاں دی وی سݨی سے۔ ول ہیڈ the ہک سائیڈ میں تہاکوں ݙکھائی، ہݨ اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں۔ اتھوں روانہ تھی کے ہݨ اے نہراں دا فل تساں ویو چیک کرو تے اور پریشر چیک کرو، اور ݙیکھو نہراں دے وچ کتنا پاݨی ویندا پئے۔ اے تاں نہراں the view ہے، تے اڳاں دریا دے وچ کتنا زور ہوسی، او تساں آپ ذہن دے وچ ایہو کرو کہ کتنا پاݨی ہوسی، کتنا سیلاب آیا ہویا ہے۔ بس اللہ معاف کرے۔ ول اساں ایویں گݙیاں روانہ کیتے سے، اے سامݨے بورڈ لڳیا کھڑا ہے، ہیڈ پنجند خدا حافظ، کیونکہ اساں علی پور والے پاسے ویندے پئے۔ اے سئیں مین اساں دریا دے اتے چڑھ ڳئے ہیں۔ تے ماشاءاللہ دریا دے وچ پاݨی ݙیکھو، جیڑھے جا تے نظر بھواؤ اتھائیں پاݨی ہی پاݨی ہے۔ تے گݙیاں ساݙیاں ایویں روانہ تھیون، بھڄے ہی پئے ہیں گݙیاں کوں بس، کیونکہ اساں تہاکوں پتہ ہے ونڄݨے اڳاں۔ دوستو، کیویں ول ہیڈ پنجند دی سیر تہاکوں کروا گھدی ہم۔ جیویں میݙے کولوں تھئی ہے، بہرحال تہاکوں پتہ ہے ول گݙیاں دے وجہ سے جو مسئلہ ہئی تھوڑا جیہاں۔ کہیں ویلے ول اساں اپݨی سواری تے آسوں، ول تہاکوں زبردست کر کے سین ݙکھیساں۔ فی الحال سرسری طور تے اڄ تہاکوں میں ݙکھایا وی تے اساں ہݨ ویندے پئے ایں ٹائم گݙیاں لوڈ کرݨ تے اساں ہݨ ہیڈ کوں کراس کر تے اساں ویندے پئے علی پور والے پاسے۔ علی پور والے پاسے ونڄ تے جتھاں گݙیاں لوڈ کرݨین، ول تہاکوں اتھوں دا نظارہ وی ݙکھیساں۔ واپسی دے اتے انہاں دوستاں دی جیڑھی فرمائش ہئی، کیونکہ ول او ہی پوری کرݨی ہے، تہاکوں پتہ ہے۔ انہاں کوں میں آکھیا، اے تاں ہݨ نہ جھلیندے ہن۔ میں آکھیا، یار، ہݨ مہربانی کرو، گݙی تے لوڈ کر گھنوں۔ میں گݙی لوڈ کر تے واپسی تہاݙی فرمائش تے کوئی عمل درآمد کریسوں۔ بہرحال، اے ٻیٹھے تے ہݨ میݙے نال کاوڑن، الیندے نہیں میݙے نال۔ الیندے نہیں میݙے نال۔ ول واپسی تے انہاں نال کریساں۔ فی الحال میں آکھیا، گݙی لوڈ کر گھنوں، ول ملدے ہیں۔